شر بچکیا۔ چے حال بوچیے؟ ہاں یار، صحیح گوشے تو۔ من بھی شمے گونا کشاں۔ ادا وتی کرا زر نیست، تو اتکگے کشگا۔ برو۔ بیا بنند۔ بچا، تو چے کنگا ادا؟ تو جان محمد ءِ بچک نہ؟ شمارا شرم نہ کن؟ شما اے کسانیں گونڈو نادینتا وتی کرا، وتی گوما اے کارا لگینتا۔ ناکو، ما زور نہ نادینتا وتی کرا، ہر کس وتی مستر وتے۔ او، ما زور نہ نندارینتا۔ بس کن تو شگال۔ تئی میار نئیں۔ تئی پت پیرک نشئی بیتگ، تو بھی نشہ کنگ ئے۔ بلے تو کمال، تو شریں بچکے بیتگ ئے، وانندہ بیتگ ئے۔ من افسوس ئے تئی سر ءَ، اشی گوما تو کپتگ ئے۔ اے بچک کسان ئے، ناسرپد ئے، باید تو میشتیں وتی کرا ئے۔ تو کمو بسوچتیں، اے بچک تئی کستریں برات ءِ ہمسرو ئے۔ منی کار ءَ شمارا گوشگ، باقی اللہ شمارا شر بکن۔ بارے کدی اے قوم اے بدیں کار ءَ یل بکن۔ اے ناکو وسر اتکا موڈے خراب کو۔ برات ءِ ہمسروے، برات ءِ ہمسروے۔ برات تو نئے۔ چے گوشے کمال؟ او، تن برات وانہ۔ ہاں، مرچی ترا دگرے گون ئے؟ اے منی سنگت ئے، اے بھی کشی۔ بیا بنند تا۔ کجا روگ ئے؟ بوشت اڑے۔ اے چی ءَ تو اتکاں؟ بلے گپے زانے کمال، اے بچکا ترا دیت اتک۔ پرچا؟ تو زانے بچک اولا تتک۔ آ منی کستریں برات ءَ۔